او هو لي لي. خيال ڪر بابا، خيال ڪر، ڪوسي پاسو هڻي. هيء ڪهڙي فضيلت آ بابا، هيء ڪهڙي فضيلت آ؟ ڇتو ته ڪونه ٿئين؟ ڪيڏي مهل ڪرسي به هڻي، ڪنهن مهل ٽنگون به هڻي. هٿ لاء بابا، هٿ لاء، هٿ لاء. فضيلت ڇا ايندي سان ايندي بدمعاشي شروع ڪري ڇڏي. خدا جي مار به ڪير پريان ٿي ايترو وين. تنهنجو علائقو آهي ڇا؟ منهنجو علائقو ڪونهي بابا، هي هوٽل آهي نه، هر ڪو اچي ويهي ٿو. تون ويٺو آهين ته پريان سولو ٿي ويهي نه، هر ڪو ٻانهن پيو رکين، ڪلهو پيو رکين ائين. مان پنهنجي ڪرسي کڻي آيو آهيان، پنهنجي گهران کڻي آيو آهيان، تو وانگر پرائي ڪرسي تي ويهي لهي ٿوري. بابا، ڌوڙ پئي، جيڪي کپي کڻي اچ. هي ٻانهن ته لاهي ته ٻانهن آڱوٺي لاء پيو رکين تي، هي ديوار آهي جا ٻانهن پيو رکين تي. ڏس ڏس، ائين ڪونه ڪبو آهي. ڏس، آئون به توکي چوان پيو هڪڙو چڪر، تو اسان کي سڃاڻي ڪونه ٿو، تون ايڏو معتبر ڪونه ٿيو آهين. فضيلت ته ٻانهن لاهي گلا. اسان جا هٿ توکي لڳا ئي ڪونهن بابا. او ججو ٺاهوڪو نه ٿي. تون به ججو ٺاهوڪو نه ٿي بابا، تون سڃاڻي ڪونه ٿو. هي هن کي هتي رکي هتي، خدا جي مار ۾ چنبارا ٺوڪيندوس. هٿ نه لا، هٿ نه لا. ڪهڙو آڱوٺو پٽيندي اچي وٺ. مون توکي هٿ لاٿو، مون توکي هٿ لاٿو. هي ته پوء هي آڱوٺي لاء رکين ديوار آهي هتي. هي ته ٺوٺ آهي نه، ٺوٺ لاٿي نه. ها ته پوء نه رکين نه بابا، ڏس. تون به ٺوٺ رکان ٿو، مون توکي منع ڪئي ڇا؟ ها. هلو، ها ماما رمضان، ڪٿي آهين؟ بابا، اهي جيڪي منهنجي ٺپل ڪهاڙي گهر رکي آهي نه، اهي 2 منٽ هتي هوٽل تي کڻي اچ، هوٽل تي. ها، اهو اڳ ۾ جنهن ٻني تي ڪونه ٽي چار ماڻهو ماريا هئاسين جيڪي، ها، اهي ڪهاڙي کڻي اچ. بس تون ان ڳالهه کي ڇڏي ڏي، ماڻهو ٻاڻهو ضرورت ڪونهي، آئون اڪيلو ئي ڪافي آهيان بابا، تون اچ هتي، تون خالي ڪهاڙي کڻي اچ بس. اها غلط ڳالهه ڏس نه، ڪي ماڻهو ڪونه ڪندو، غلط ڳالهه ڪونه ڪندو. توکي تنهنجي بدمعاشي جي خبر ٿي پوي نه هتي بابا، هتي خبر پوي ٿي نه توکي. ها رک نه ڇو، رک نه ڇو، ڪهاڙي اچي پئي، اچي پئي ڪهاڙي اچي پئي. ڏس ڏس، انسان انسان ٿيندو، وچ ۾ لوهه جي ٽڪري جو ڪهڙو ڪم؟ لوهه جي ٽڪري جو ڪهڙو ڪم؟ پوء هن ڀڳل ٻانهن جو ڪهڙو ڪم؟ هتي آڱوٺي لاء رکي پوء پريان ٿي ويو، سيء ٿو پونئي يا؟ ٻانهن رکي ٿي ته ڏوهه ٿي پيو ڇا؟ ڏوهه ٿي پيو ڇا؟ بدمعاشي آهين ڇا؟ بابا آهيان نه بدمعاش آئون آهيان. تنهنجا ماما آهن، تون ان کي فون ڪري سگهين ٿو، منهنجا ماما ڪونهن. تنهنجا ماما ڪونهي؟ نه. ته پوء آئون ڇا ڪريان؟ ڪنهن کي فون ڪريان؟ ها برابري آهي ڪونه، برابري واري ڳالهه ڪر نه. اهو تنهنجو بابا، اهو تنهنجو مسئلو، منهنجو مسئلو ڪونهي. نه، ائين ڪيئن ٿيندو آهي؟ دشمني اصولن سان ٿيندي آهي، بدمعاشي اصولن سان ٿيندي آهي. بس پوء آخر تنهنجو مقصد ڇا آهي؟ ڪهاڙي ڪينسل ڪرا، ڪهاڙي ڪينسل. چلو ڪهاڙي ڪينسل ٿي وئي. ڪرسي کڻي پري اتي عزت ۾ اتي رکي وڃي ويهه، ڪهاڙي ڪينسل ٿا ڪريون، وڃ. اهي سنگت مجبور ڪندا آهن، اهو نه ڪندا ڪر. هل ڙي ته نڪر ته هل. خدا جي ڪا مار پئي، بدمعاشي ٿو ڪري.